ਇੱਧਰ ਖੜਾ ਇੱਥੇ ਕਬੱਡੀ ਦਰੁਸਤ ਕਰਨਾ ਈ ਤਾੜੀ ਮਾਰ ਲਿਓ ਜੇ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ ਤਾਂ ਤਾੜੀ ਹਾਏ ਹਾਏ ਭਾਈ ਅਰਸ਼ਨ ਖਾਨ ਜੀ ਠੀਕ ਹੈ ਨਾ ਮੈਂ ਜੰਡਾ ਲਾ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਤਾੜੀ ਆਹ ਬਿੱਲਾ ਹਰੀ ਸਿੰਘ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਸ਼ਾਹਦ ਖਾਨ ਸਾਹਿਬ ਵੱਲੋਂ 1000 ਰੁਪਇਆ ਮੇਰੀ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਮੁਛਾਲਿਆ ਹੋਰ ਵੀ ਬਾਂਦੀ ਤੇ ਸਪੀਕਰ ਵੀ ਬਾਂਦੀ ਆਵਾਜ਼ ਸਮੁੰਦਰ ਜੀ ਮੁਹੰਮਦ ਅਕਰਮ ਰਿਆਸ ਸਾਹਿਬ ਹਾਏ ਹੈ ਹੀ ਮੁਛਾਲਾ ਭਾਈ ਇੱਕ ਫਰੂਕ ਮੁਛਾਵਾਲਾ ਜੱਫੇ ਦੇ ਉੱਤੇ ਬਿੱਲਾ ਹਰੀ ਸਿੰਘ ਆਈ ਮੁਛਾਵਾਲਾ ਭਾਈ ਸ਼ਾਹ ਜੀ ਇੱਥੇ ਨਹੀਂ ਉੱਠਿਆ ਭਾਈ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਪੰਜਾਬ ਲਈ ਇਹਦਾ ਕਪਤਾਨ ਕਬੱਡੀ ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੁੱਕਾ ਨੀ ਮਾਰਨਾ ਬਾਕੀ ਜਿਹੜੀ ਸ਼ਾਹ ਮਰਜ਼ੀ ਮਾਰ ਮੁੱਕਾ ਨੀ ਮਾਰਨਾ ਜਿੰਦਾਬਾਦ ਪੰਜਾਬ ਪੁਲਿਸ ਜਿੰਦਾਬਾਦ ਆਏ ਪੁਲਿਸ ਆਏ ਪੁਲਿਸ ਤਾੜੀ ਵੀ ਤਾੜੀ ਪੁਲਿਸ ਆਸੇ ਤਾੜੀ ਤੈਨੂੰ ਬਹੁਤ ਸਾਹਿਬ ਆਈ ਸਰਕਾਰ ਮੇਦਾਰਾ ਹਾਏ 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 ਉਹ ਪੁਛਾਰਿਆ ਹਾਏ ਉਹ ਪੁਛਾਰਿਆ ਇੱਥੇ ਮੇਰੀ
افضل گجر آئے ہائے لو جی سب پہلا پوائنٹ اپنی ٹیم دے بھائی امتیاز خان صاحب ہر پلے دی بھائی شان خان صاحب وریا برادران ہر پلے دی حوصلہ افزائی اے ہی پنجاب پولیس ہے آئی پنجاب پولیس ہے پنجاب پولیس ہے آئے گئی سوڑیا چادر نمبر چھلڑ پتھی ریٹ دین دے چاچا دینے کے ہمیں جی پپو پپو آکو بھی کھیڑ ہے اڑا بہادرانی جیڑا تھاگی آکے ہو کے چوریاں نی نیکا راگ جیڑا نے دودھ پیتے جیڑا کلے دے بنیاں موریاں نی آئے آئے انہوں نے کہا گوٹے ٹوٹا ساکے دا میں جمب کر جا میں جمب نہیں ہے انہوں کوٹا سو نسار پٹی ملانی اباسے باسے اباسے چھڑ لے بس بس آئے ہاں آئی پنجاب پولیس ہے انہیں نہیں کرا ہو ہی کر رہے ایدھ پانچ سو لے آگیا میں رکشی آلیا نو پوٹی جانے ہیں تو کی دب جارہا ہے ایدھر آس ہے یہ کری کیوں بھائی شاہ صاحب ہے آپ تاڑی مارو کس رو مارو تاڑی مارو آئے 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 پنجاب پولیس زندہ ہے بار آپ کہیں جا مجھے روزہ بھی رکھے ہیں پھر بھی چنڈا مارے وہ پوٹ سالے رو مارے ہاں تو سن جارہا آئی پنجاب پولیس بھائی مانی دی آپ بھائی سامی دی آئے پولیس چھٹ گئی ہاں جی مبت لچے کر دیں دے لسی وہ آپ آجا کوئی نہیں وہ ہائی رکھے ہیں کہ رہا ہونا رکھے آنے آجا آنے ہاں نہیں ادران رئی صاحب سعودیا چل پٹی چلے गाल सोना چوری ارشد وریا صاحب ایڈوکیٹ اور نہیں سوڑے ہاں ٹوئنٹی ٹوئنٹی ورلڈ کپ دا ہیرو ہے کیا بڑا نام لینا ہے مینوں شام بدواری دینی تیری مہربانی ہے اسد بھائی بھائی مبشر صاحب ہونا دو یو ٹنگران پانچ پانچ سو روپیہ پھانو آڑ کے زیادہ آئے آئے آپ پولیس جدو آجانی اپنی آئی دے ہوتے اللہ دی بیر باری دے نا